ادا بس شیشلو ایک پیسہ ملت بیگا انشاءاللہ اور کئے۔ السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش وشحال باتے، کدی گم مگنداتے۔ منا بھی وتی دعایانی توکا یاد بکنی۔ ہرچ نوکی چاروکی منی چینل ءَ آئیگیں، چینل ءَ سبسکرائب بکنی، شمے منتوار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ اے تو کوئل کدویں۔ چوک زانا کدو مانے، یکو پریات ایں جمو سرا۔ اے سالی جمو ءَ کمے کمے بر کتا۔ انی مچولی والا آوازی۔ اے پاتکا ناشتہ کنگے، صبح ٹیمے۔ شادادا بستہ یک شیکے درچکا، سجیں روچ ہمدا شیکگیں۔ وانگا ساری آ وبو نبیتنی شیکاں گوں شتے۔ ابدال۔ ماسی ءَ مرچی شیشلو اڈ کتا اور واسطہ۔ ہاں؟ دایتا پنڈک۔ آو، چچو لوٹے۔ ہرچے کتی دل گوشی، پنچی گے، تہی گے، چار نئے، ہرچے بار کنا۔ اگر اور نبیت گڑا۔ اور بھی واجہ ہوتا دا۔ بچار۔ شیشلو شتگا نا، ہاں۔ اور شتگا۔ اور نے، آدی کے شیشلو میں پلکاں بنائیتا، ہاں۔ اور موچ بیتا۔ گڑا اشیا بنائینے، چے کنے، اوڑا پکا ہی اور کئے۔ پکا ہی اور کئے۔ بچا اور نہ گوشت مرچی۔ شری ما آزمائینانی چارنی مرچی۔ واللہ۔ آؤ۔ دروگا نہ بندگے وقتی کی چیئے۔ تو بگوش ہمیں شیشلو ہے شاعرہ۔ شیشلو شالو اور کدو دور کا پیٹو کے آپ دے میں شیشلو آشودا۔ کیا بنائیتا؟ کیا بنائیتا؟ کیا بنائیتا؟ ایشاں شیشلو اڈ کتا ماسیا۔ شیشلو شالو۔ کیا بنائیتا؟ چکا پیسہ ملتگی۔ بیگا اور رستا نہیں۔ چار ایتی گا نپا۔ ہاں، بوری، بیچاری تی واجہ بڑا بلائے۔ ادا بس شیشلو ایک پیسہ ملت بیگا انشاءاللہ اور کئے۔ دے دے دے، دس پرشت کو پندے راوت۔ ہاں، روگے میتگا۔ اے شیشلو ہے گونی۔ اے بھی بلوچی یک رسمے۔ ما شتگتاں وتی دزگوار لوگا، مدا شیشلو والا اتکگتاں۔ وقتیگیں یک رسمے شیشلو ہے۔ وقتاں چو کتگے نی پدا ماسی شیشلو اڈ کتگا۔ چوک ٹین ڈبہ والا گاڑی سواراں۔ سک گرمی مرچی۔ ماسی ءَ ہمشیں شیشلو اڈ کتاں کہ مئے لوگا نیتکا، ما ہموداں دیت۔ نوکی کئیت ادا زانا۔ ادا اتکا ما جست کتگاں، سبازی شی دانگ نیتکا۔ بڈے زر ملتا۔ سر بڈے پہ چکا شموتی سرا اٹینے۔ چکا سرگا اٹینے۔ چارے چکا پیسہ ملت شمارا۔ اتکاں مئے لوگا نی روگا میتگا چکرگا۔ کدی کنی مئے چک نشتگاں، ایشانی انتظارا کدی کئیت، نوکی اتکاں ہمشی روگا۔ ماسی وتی شیشلواں گوں شو وقتاں مئے بلکاں چہ شیشلو بنائینتگاں، شی آ ٹیما کہ اور نہ بیتا گڑا شیشلو بنائینتگے اور گورتا۔ انیگی مردم گوشاں شیشلو بنائینگ گناہ نی، اللہ بزاں ما و نزانی۔ ماسی ہمشی مرچی شیشلو اڈ کتا۔ ہدائیں اللہ اور بداں، جمبراں سر کشتا، وشکیں جمبراں۔ دعا بکنے اللہ اورے بداں، ملک سرد بہ بی۔ شما کمنٹانی تہا منا بگوشے کہ شیشلو اڈ کنگ گناہ یا اناں۔ اے مئے یک وقتیگیں قدیمی رواجے، ہما ٹیم ءَ مئے بلکاں اڈ کتگاں۔ ہمدا چہ وتی مرچیگی ویڈیو ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگی ویڈیو دوست بیتا۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویڈیو انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔